هن در تان، هن در تان ڪو خالي وڃي، اهو ٿي نه سگهندو آ، امپاسيبل. هن در تان ڪو خالي وڃي، اهو ٿي نه سگهندو آ. جيئن سج اڀري ۽ انڌيرو هجي، سج اڀري ۽ انڌيرو هجي، اهو ٿي نه سگهندو آ. هلڪا هلڪا ڊب جان. هن در تان ڪو، هن در تان ڪو خالي وڃي، اهو ٿي نه سگهندو آ. هن در تان ڪو خالي وڃي، اهو ٿي نه سگهندو آ. مالڪن جي در تي ايڏي برڪت آهي. پياري ساڌ سنگت جي اگر تون آيو آهين ته پڪي ڳالهه آ، ڀلي تون روئندو آيو هجين، ڀلي تون روئندو آيو هجين، پر هن در تان واپس وڃڻ مهل تون کلندو وڃين. اها ذميداري بابا انند رام جي آ، بابا ڀڳت رام جي آ. اهو ان جو فرض آهي. وتايو فقير گانء جي ٻاهران آيو آ. توهان وتايو فقير ٻڌايو نه، مان مٽيان ٿو. شيخ فريد مهاراج آيو آ. ڌيان وتايي ڏي هلي ويو. شيخ فريد مهاراج آيو آ گانء جي ٻاهران. هڪڙي غريب ماتا کي خبر پئي ته گانء جي ٻاهر فقير آيو آ. اوهو، الهه لوڪ آيو آ، ڪا ڀاڳن واري ڳالهه هوندي. پٽ جو جنم ڏينهن آهي. پتا ڪونهي ٻچڙي جو، ماء ۽ پٽ. ٻچڙي جو جنم ڏينهن آهي، سڄو سال پائي پائي ڪري سنڀالي ڪري رکيائين. پٽ جو جنم ڏينهن ٿيندو ته ٻار جو جنم ڏينهن منائيندس. سوي چئو جئه شري ڪرشن. چئو نه جئه شري ڪرشن. ته خبر پيس فريد کي مٺاڻ ڏاڍو وڻندو آهي. هڪڙي دوني ۾ جليبيون ڀرائي ڪري، جيترا هن پئسا ڪٺا ڪيا ويچاري غريب، هڪڙي دوني ۾ پياري ساڌ سنگت جليبيون کڻي ڪري آئي آ پنهنجي پٽ سان گڏ. ٻڌجو ڌيان سان ڏاڍو. پياري ساڌ سنگت اچي ڪري دونو رکيائين. فريدو پڇي ٿو امان ڏي خبر. فقير مون کي خبر پئي گانء جي ٻاهر الهه لوڪ سائين لوڪ آيو آهي. اڄ منهنجي ٻچڙي جو جنم ڏينهن آ. توکي مٺاڻ ڏاڍو وڻندو آ. مون کي خبر آ فريدي کي مٺاڻ ڏاڍو وڻندو آ. هن ٻچڙي جو جنم ڏينهن آهي ان جي اپلڪش ۾ جيترا به پئسا ڪٺا ڪيا تنهنجي لاء مٺاڻ کڻي آئي آهيان. ان مان سويڪار ڪر. فريدو چئي ٿو، امان ڇو نه سويڪار ڪيان پر منهنجا روزا ٿا هلن. 30 ڏينهن گذري ويا آهن، باقي وڃي ٿورا ڏينهن بچيا آهن. جي اها جليبي کائيندس، تون ته سڪ سان کڻي آئين پر اگر اها کائيندس ته منهنجو روزو ٽٽي پوندو، منهنجو ورت ٽٽي پوندو. تنهن جي ڪري امان مان نه کائي سگهندس. اوهو! ٻڌي ڪري امان جي اکين مان زارون زار ڳوڙها وهڻ لڳا. ٻچڙو پڇي ٿو، امان ڇا ٿيو؟ فقير جي در تي آئينء روئين ٿي پئي؟ آئين ته ڏاڍي اتساهه سان آئينء، آئي ته ڏاڍي امنگ سان آئينء، آئي ته ڏاڍو خوشيء سان آئينء، پر اچي ڪري تون هتي روئين ٿي، فقير آخر ڇا چيو اهڙو؟ پياري ساڌ سنگت، ماتا روئندي ٿي وڃي، ٻچڙو به ماء کي ڏسي روئندو ٿو وڃي. دونو کڻي ڪري ماتا هلي آ واپس ۽ پنهنجي ٻچڙي کي چوي ٿي، پٽ! تنهنجو جنم ڏينهن هو، تنهنجي جنم ڏينهن جي اپلڪش ۾ مٺاڻ کڻي آيم، جي فقير ٿورو به ڪجهه کائين ها ته اسان جي ست پيڙهيون تري وڃن ها، اسان جا ڪرم ڪٽجي وڃن ها، اسان جي جيون ۾ جيڪي دک تڪليفون آهن، اهي سڀ ختم ٿي ويا آهن، پر لڳي ٿو اڃا اسان جي ڪرمن ۾ ڪاڻ آ جو هن در تي پهچڻ کان پوء به ٺڪرايا ٿا وڃون. فقير جا روزا ته هلن، هن ڪجهه سويڪار نه ڪيو آ، اڃا لڳي ٿو اسان جي ڪرمن ۾ ڪاڻ آ، اڃا اسان کي ڪشٽ ڀوڳڻا آهن، اڃا اسان کي دک ڀوڳڻا آهن. اهو دونو کڻي ڪري ماتا ائين پنهنجي ٻچڙي کي چوندي هلندي ٿي وڃي، هڪ هڪ اکر، هڪ هڪ اکر فريد جي ڪن تي پئي ٿو پيو. شيخ فريد انهي مهل اٿيو ڊڪون پائي ڪري ماتا جي هٿ مان دونو کڻي ڪري جليبيون ٺڪاٺڪ کائيندو وڃي، کائيندو وڃي، کائيندو وڃي. پياري ساڌ سنگت ماتا هٿ ٿي پڪڙي، نه فريدا تون پنهنجو منهنجي ڪري پنهنجو ورت نه ٽوڙ، پنهنجا روزا نه ٽوڙ. چيائين ٿو ورت روزا ته هلن پيا، اسان جا ته ڪرم جيڪا هوندا اسان ڀوڳينداسين، تون منهنجي ڪري پنهنجا ورت نه ٽوڙ. فريدي ان مهل جيڪو جواب ڏنو اهو اسان جي ٻڌڻ لائق آهي. فريدو چوي ٿو امان منهنجا ورت ٽٽن ته ٽٽن پر جي تون منهنجي در تان جي تون مون وٽ ائين روئندي روئندي وئين ته هو خدا مون کان ناراض ٿي ويندو ته اهي ورت اهي روزا پوء ڪهڙي ڪم جا جنهن جي راضي ڪرڻ لاء مان اهي ورت پئي رکان اهي اگر خدا ئي مون کان ناراض ٿي ويندو اگر تون روئندي وئين ته پوء اهڙي ورتن جو روزن جو ڪوئي فرض مطلب ڪانهي. چوڻ جو مطلب اهو آهي تون هن در تي اگر آيو آهين ڪيڏو به روئندو اچ هن در تان جنهن مهل وڃين کلندي وڃين اها گارنٽي اسان جي بابا انند رام بابا ڀڳت رام جي آهي. سج اڀري ۽ انڌيرو هجي او سج اڀري ۽ انڌيرو هجي او اهو ٿي نه سگهندو آ هن در تان هن در تان ڪو خالي وڃي اهو ٿي نه سگهندو آ اهو ٿي نه سگهندو آ. هاڻي هن ڀڄن ۾ هڪ هڪ تڪ ۾ ڪجهه ٻڌايو ويو آهي ٿورو ڌيان سان ٻڌجو. پهريون پنهنجي اندر ۾ جي پريم گرن لاء رکندي پهريون پنهنجي اندر ۾ جي پريم گرن لاء رکندي سچي ستگر جي چرڻن ۾ نيم سان اچي نوندي سچي ستگر جي چرڻن ۾ نيم سان اچي نوندي. نيم سان اچي نماندي. ڇا ڇا کپي؟ پهريون پنهنجي اندر ۾ جي پريم گرن لاء رکندي. هري وياپڪ سروتر سمانا پر پريم تي پرگٽ هوئي مين جانا. پرماتما جي لاء ستگرن لاء پهريون پهريون پريم ۽ ٻيو من نه تنهنجو ڀر ۾. هڪ دفعو جتي سر جهڪائي اتان سر کڻڻو ناهي وري بس ان جو ٿي وڃڻو آهي ۽ اگر تنهنجي جيون ۾ اهو ٿي ويو ته پوء گل گلاب جو گل گلاب جو خوشبو نه ڏي اهو ٿي نه سگهندو آ گل گلاب جو گلاب جو گل گلاب جي گل جي خوشبو توهان بچپن ياد ڪيو پنهنجي ڊائري ۾ رکي ڇڏينداسين. 10 سال گذري وڃن اها ڊائري کوليو گل ته سڪي ويا پر اها سڄي ڊائري گلاب جي گل سان گلاب جو گل ڀلي سڪي وڃي پر خوشبو نه ڏي اسنڀو آ not possible. گل گلاب جو خوشبو نه ڏي اهو ٿي نه سگهندو آ هن در تان ڪو خالي وڃي اهو ٿي نه سگهندو آ. پهريون ٻڌوسي. پهريون ٻڌوسو هڪ ته پريم ۽ ٻيو نيم. پهرين تڪ ۾ ڇا ٻڌوسي هڪڙو پريم ٻيو چئو نه پريم ۽ ٻيو نيم اهي ٻه ڳالهيون هاڻي ٽين ڳالهه ٻڌو. ٻيو رکجانء وشواس ۽ شرڌا ستگر لاء تون من ۾. ٻيو رک. رکجانء وشواس ۽ شرڌا ستگر لاء تون من ۾. ناتو ستگر سان جوڙي پوء من نه تنهنجو ڀر ۾. ناتو ستگر سان جوڙي پوء من نه تنهنجو ڀر ۾. من نه تنهنجو ڀر ۾. ياد رکجانء گروء جي پرتي هڪ دفعو جتي سر جهڪائي وري ان جي پرتي ڪڏهن من ۾ سنسو نه اچي. امير خسرو پنهنجي گروء کي زور ٿو ڏي رات جو. نظام الدين اولياء کي زور ٿو ڏيو ويٺو ۽ زور ڏيندي ڏيندي من ۾ ويچار آيس. جنهن جي لاء مان سڀ ڪجهه ڇڏيو آ الائي اهو ستگرو پورن آهي الائي نه. اوهو هو. سڀ ڪجهه تياڳي اچڻ کان پوء به امير خسرو جي من ۾ اهو ويچار آيو ته جنهن جي لاء مان سڀ ڪجهه ڇڏي ڏنو آ الائي اهو ستگرو پورن آهي الائي نه. نظام الدين اولياء وٽ ڳالهه پهچي وئي. ڪيونڪه گهٽ گهٽ ڪي انتر ڪي جانت ڀلي بري ڪي. نظام الدين اولياء انهيء مهل پاسو ورايو ۽ پاسو ورائي ڪري امير خسرو کي چون ٿا، خسرو! جيئن مان پاسو ورايو آ، تيئن تون به پنهنجي ويچارن جو پاسو وراء. ڇو جو هوڏانهن ته تون سڀ ڪجهه ڇڏي آيو آهين، اگر گروء جي پرتي سنسو رکندي، ڀرم رکندي، ته هتي جيڪو توکي ملڻو آ، ان کان به تون ونچت رهجي ويندين، نه پوء نه رهندي گهر جو نه. ان لاء پيارا! اگر هڪ دفعو سر جهڪايو اٿئي ته وري سر کڻجانء نه، اهو شرڌا، اهو وشواس ڪڏهن من مان ڪڏهن به نه ٽٽي ۽ اگر ائين ٿي ويو ته ياد رکجو، چنڊ پنهنجي، چنڊ پنهنجي شيتلتا نه ڏي، اهو ٿي نه. ڪيڏي به گرمي هجي، ڪيڏي به گرمي هجي جنهن مهل چندرما نڪرندو آ ته شيتلتا اچي ئي ويندي آ. چنڊ پنهنجي شيتلتا نه ڏي. چئو. اهو ٿي نه. بلڪل اهڙي طرح سان. هو هن در تان ڪو خالي وڃي. چئو. اهو. وشواس سان چئو، شرڌا سان چئو، پورڻتا سان چئو. هو اهو ٿي نه. او سج اڀري ۽ انڌيرو هجي، او سج اڀري ۽ انڌيرو هجي، هو اهو ٿي نه سگهندو آ، هن در تان ڪو، هن در تان ڪو خالي وڃي، اهو ٿي نه. تاڙي وڄائي ڪري چئو. اهو ٿي نه سگهندو آ. آخري تڪن ۾ جيڪو مالڪن لکايو آ، مون کي اها تڪ سڀني کان وڌيڪ پري آهي. ڌيان سان ٻڌجو. او جن ڪيو آ ساٿي ستگر هر هنڌ جو ئي وسي ٿو. جن ڪيو آ ساٿي ستگر هر هنڌ جو ئي وسي ٿو. جيون جي هر اوکيء ۾ سو سندر ساٿ ڏئي ٿو. جيون جي هر اوکيء ۾ سو سندر ساٿ ڏئي ٿو. سڀ ساٿ ڇڏي ويندء پر منهنجا ستگرو توکي ساٿ نه ڇڏيندء. جنهن مات پتا ست ميت نه ڀائي من، جنهن مها ڀيان دوت جم دلي تنهن. ستگرن جيڪي توکي نام جي بخشيس ڪئي آهي اهو نام جو خزانو اهڙو اٿئي اهي لوڪ سکي. آها. بس توکي انهن کي ساٿي ڪرڻو آ جيڪو اوٺت سکي آ بيٺت سکي آ ڀؤ نهين لاڳي جان ايسي بجهي آ راکا ايڪ همارا سوامي سگل گهٽا ڪا انتر جامي سوئي اچنتا جاڳ اچنتا جهان ڪهان پرڀ تون ورتنتا گهر سک وسيا ٻاهر سک پايا ڪهو نانڪ گر منتر دڻايا. او جن ڪيو آ ساٿي ستگر هر هنڌ جو ئي وسي ٿو. جيون جي هر اوکيء ۾ ٿو سندر ساٿ ڏئي ٿو، سندر ساٿ ڏئي ٿو. هي تڪون هيء جيڪي آخري تڪ آ منهنجي هردي جي گهراين سان لکيل آهي، پيار سان ٻڌي ڪري ۽ توهان به پنهنجي ستگرن جي چرڻن ۾ حاضري ڏجو. تنهنجي پيار جو، تنهنجي پيار جو سڏ نه ٻڌي، اهو ٿي نه. تاڙي وڄائي ڪري حاضري لڳايو. جئي هو. تنهنجي پيار جو، تنهنجي پيار جو سڏ نه ٻڌي، اهو ٿي نه. هٿ مٿي کڻي ڪري حاضري لڳايو. اگر توهان کي مالڪ هٿ ڏنا آهن، هٿ بلڪل سڌا ڪري حاضري لڳايو. هاٿ سيڌي تو جيون ڪي ساري رستي سيڌي اور اگر هاٿ ٽيڙي ميڙي تو جيون ڪي رستي به ٽيڙي ميڙي. هٿ سڌا ڪري ڇڏيو، ڏسو توهان جي جيون جا سڀ رستا سڌا ٿي ويندا. هيئن نه، هيئن ڪيو. جئي هو. تنهنجي پيار جو، تنهنجي پيار جو سڏ نه ٻڌي، اهو ٿي نه سگهندو آ. سج اڀري ۽ انڌيرو هجي، او سج اڀري ۽ انڌيرو هجي، او اهو ٿي نه سگهندو آ. هن در تان، هن در تان ڪو خالي وڃي. ٻئي هٿ ملي هٿ مٿي ڪري ۽ سڀني جو سرڪ ساٿ ملي. اهو ٿي نه سگهندو آ، اهو ٿي نه سگهندو آ، اهو ٿي نه سگهندو آ. بولي ست سناتن ڌرم ڪي. نمه پاروتي پتي هر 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 مهاديو شمڀو. انهن اکرن سان پنهنجي واڻي کي ورام ڏيون ٿا. اڳتي اسان جا ڏاڍا سندر ڪلاڪر پيارو شڀم ناٿاڻي حاضري ڀرڻ آيو آ. سڀني مهاپرشن جو به اڀينندن آهي. زوردار تاڙيون وڄائي ڪري سڀني مهاپرشن سان گڏ اسان جي هن ٻچڙي جو به انڀو آهي. سڀاڻي وري ڀوڳ صاحب تي گڏ آهيون. جيڪو سائينء چوائي ملي ڪري حاضري ڀرينداسين. هٿ مٿي کڻي ڪري سڀئي پيار سان بولو بابا آنند رام، بابا ڀڳت رام، ستگرو بابا سنت داس. چئو نه هٿ مٿي کڻي ڪري بولو بابا سنت داس، شو ڀڄن مهاراج ڪي.